अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। वालेकुम अस्सलाम वरहमतुल्लाहि वबरकातुहू। कैसी हो, ठीक हो? अल्लाह का शुक्र है। ओके, प्रैक्टिस की थी सूरह नबा? नहीं। माशाल्लाह, बहुत अच्छे। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। रब्बिश्रह ली सदरी रब्बिश्रह ली सदरी वयस्सिर ली अमरी वयस्सिर ली अमरी वहलुल उक़दतम मिन लिसानी वाहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू क़ौली यफ़क़हू क़ौली रब्बी ज़िदनी इल्मा रब्बी ज़िदनी इल्मा अल्लाहुम्मा फ़क़्क़िहना फ़िद्दीन। अल्लाहुम्मा फ़क़्क़िहना फ़िद्दीन। चलें जी, स्टार्ट कीजिए, सुनाइए। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अम्मा यतस्साअलून। अच्छा, सूरत का नाम नहीं पढ़ा आपने और मीम पे गुन्ना भी नहीं किया, ठीक है? पहले सूरत का नाम पढ़ें। सूरतुन नबा मक्किया। सूरतुन नबा मक्किया। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अम्मा यतस्सा यतस अम्मा यतस यत अम्मा यतसाअलून अम्मा यतस्साअलून अनिन नबाइल अज़ीम अल्लज़ी हुम फीही मुख्तलिफून। ठीक है। कल्ला सयस्अलमून। नहीं, दोबारा से रिपीट करो। कल्ला सयअलमून तुम्मा कल्ला सयअलमून अलम नजअलिल अर्द मिहादा वल्जिबाल औतादा। दोबारा से रिपीट करो। वल्जिबाला वल्जिबाल औतादा वखलकनाकुम अज़वाजा। ठीक है। वजअलना नौमकुम सुबाता वजअलना लैला लिबासा। दोबारा से रिपीट करो इस आयत को। वजअलना लैला लिबासा वजअलना नहार मआशा वबनैना फौक़कुम सबअन शिदादा सबअन शिदादा सबअन शिदादा वजअलना सिराजन वहाजा वहाजा وأنزلنا من
اچھا minal sorry وأنزلنا من المعصرات ماء ثجاجا جیم پہ کلکل ہو. ثجاجا ہاں ٹھیک ہے, دوبارہ ریپیٹ کرو آیت کو. وأنزلنا من المعصرات ماء ثجاجا معصرہ را پہ جو کھڑا زبر ہے آپ نے وہ چھوڑ دیا ہے. معصراتی. من المعصرات ماء ثجاجا ٹھیک ہے. لنخرج به حبا ونباتا وجنات ألفافا إن يوم الفصل كان ميقاتا فصلی ٹھیک ہے. ان یوم الفصل کان میقاتا. إن يوم الفصل كان ميقاتا يوم ينفخ في الصور فتأتون أفواجا وفتحت السماء فكانت أبوابا وسيرت الجبال فكانت سرابا. ٹھیک, بہت اچھا سنا ہے ماشاء اللہ سے آج آپ نے. چلیں آگے آپ ٹرائی کرو, ٹرائی کر کے دیکھو. جی ٹھیک ہے. إن جهنم كانت إن جهنم كانت مرصادا ویری گڈ. للطاغين مآبا للطاغین مآبا. تو آپ پہ کلکلا کرو ابھی, تو آپ پہ کلکلا کیجئے. اچھا سوری ہاں للطاغين مآبا گڈ. لبثين فيها أحقابا لا پہ کھڑا زبر ہے, کھڑا زبر کو کھینچو. لابثین فیہا احقابا. لابثين فيها أحقابا لا يذوقون فيها بردا ولا شرابا. لا یذوقون پہ, لا پہ جو الف مد ہے وہ آپ نے چھوڑ دیا, اس کو پڑھیں. لا یذوقون. لا يذوقون فيها بردا ولا شرابا. بردوں. اچھا بردا ولا شرابا ٹھیک ہے. إلا حميا وغساقا. حمیموں. إلا حميما وغساقا. وغساقا الف مدہ. غساقا ٹھیک ہے. إلا حميما وغساقا. گڈ. جزاء
ٹھیک ہے آگے. إنهم كانوا لا يرجون حسابا. اچھا لا پہ الف مدہ چھوڑ دیا آپ نے, یرجونا میں واو مدہ بھی چھوڑ دیا, دونوں کریں. دوبارہ سے آیت اچھا, کمپلیٹ پڑھو. نہیں, كانوا لا يرجون حسابا. پوری آیت دوبارہ سے پڑھو. انہم کو صرف کیوں چھوڑ دیا؟ ایک ہی الفاظ تو تھا. اچھا, إنهم كانوا لا يرجون حسابا. غور سے سننا. انہم کانوا لا یرجون حسابا. إنهم كانوا لا يرجون حسابا. شاباش, بہت اچھا. وكذبوا بآياتنا كذابا. بآياتنا بہت لمبا ہو گیا. ہاں تا کھینچانی ہے, ٹھیک ہے شاباش. دوبارہ پڑھو. وكذبوا بآياتنا كذابا. گڈ. وكل شيء أحصناه. احصیناہ, سواد کو موٹا کریں. وكل شيء أحصيناه كتابا. احصیناہ کتابا. وكل شيء أحصيناه كتابا. دوبارہ پڑھیں. وکلا. اوئے کب سے غلط پڑھ رہی ہوں. کوئی بات نہیں, ابھی غلط پڑھا. وكل شيء صحیح. وكل شيء أحصيناه كتابا. احصی, سواد کو موٹا کرو. احصیناہ کتابا. وكل شيء أحصيناه كتابا. ٹھیک ہے, اتنی مشکلوں سے کیوں پڑھ رہی ہو آپ؟ ہاں ٹھیک پڑھا ہے. کیونکہ سانس ٹوٹ رہی تھی. اوکے کوئی بات نہیں. فذوقوا فلن نزيدكم إلا عذابا. شاباش, اچھی کوشش کی آپ نے. إن للمتقين مفازا. للمتقین, ٹھیک ہے دوبارہ ریپیٹ کرو. إن للمتقين مفازا. گڈ. حدائق وأعنابا. الف کو الگ واضح کرو, عین کا مخرج الگ واضح کرو. وَأَعْنَابًا. وأعنابا. شاباش. حدائق وأعنابا. وكواعب أترابا. کاف کے اوپر زبر یا پیش لگا رہی ہو؟ دوبارہ ریپیٹ کرو. وكواعب أترابا. شاباش. وكأسا دحاقا. ٹھیک ہے. وكأسا دحاقا. یہ صحیح ہے. ٹھیک ہے, وہ بھی صحیح تھا. ٹھیک ہے. لا يسمعون فيها لغوا ولا كذابا. ٹھیک ہے.
جزاء من ربك عطاء حسابا. من ربک، میم کو را کے ساتھ ملانا ہے، ٹھیک ہے، ادغام. جزاء من ربك عطاء حسابا. شاباش. رب السماوات والأرض وما بينهما هما الرحمن لا يملكون منه خطابا. بینہما الرحمن. رب السماوات والأرض وما بينهما الرحمن لا. نہیں ابھی آپ جو ہو غلط پڑھ رہی ہو، آپ رح پڑھی نا، رح نہیں ہے، روح ہے، ٹھیک ہے. روح، اب ایسا کام کرو، آپ یہاں پر رحمان پہ وقف کر لو، ٹھیک ہے، غور سے سننا. رب السماوات والارض وما بینہما الرحمن. رب السماوات والأرض وما بينهما الرحمن. نہیں، رحمان وقف کرو، سانس ویسے آپ کا چھوٹا ہو رہا ہے. رب السماوات والأرض وما بينهما الرحمن. ٹھیک ہے، شاباش. نہیں ابھی بينهما الرحمن لا يملكون منه خطابا. رحمانی آپ کے قرآن پاک پر یہاں پر وہ وقف کی علامت نہیں دی ہوئی، سواد لام دیا ہوا ہے نا؟ نہیں دی ہوگا. اچھا چلو ٹھیک ہے، صحیح ہے پھر. يوم يقوم الروح ایک منٹ. يوم يقوم یا کے اوپر زبر یا پیش لگا رہی ہو. ہوگا یا يقوم نہیں ابیر، آپ کو میری آواز آ رہی ہے؟ جی. یوم یقوم الروح والملائکۃ صفا. يوم يقوم الروح والملائكة صفا. یوم یقوم، یقوم کے یا پر جو ہے وہ زبر یا پیش لگا رہی ہو. يوم يقوم الروح والملائكة صفا. ٹھیک ہے. لایت اچھا لایت عبادت کو بند کر دو، ہمارا آواز جائے گی. لایت تکلمون الا من اذین له الرحم وقال ثوابا. اب غور سے سننا. نہیں، غور سے سنیے گا آپ. لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا. آپ مجھے یتکلمون ایک بار پھر سے پڑھ کے بتا سکی ہیں؟ ہاں ٹھیک ہے. لا يتكلمون. جی یہ مشکل آیت ہے یا مجھے مشکل لگ رہی ہے؟ کوئی بات نہیں، کبھی کبھی ایسا فیل ہوتا ہے، کوئی الفاظ مشکل آ جاتے تو پریشان ہونے کی کوئی بات نہیں ہے، ٹھیک ہے. ہر مشکل کے بعد آسانی ضرور آتی ہے. پہلے سے فرق لگ رہا ہے آپ کو؟ ہاں چلے ٹھیک ہے، اسٹارٹ کیجیے. لا يتكلمون إلا من
أذن له الرحمن وقال صوابا. لہ الرحمن، له الرحمن وقال صوابا. ٹھیک ہے، شاباش. ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا. ٹھیک ہے. إنا أنذرنكم ہاں کھڑا زبر کو کھینچیے گا. أنذرنكم عذابا قريبا. ابھی بھی آپ نے نا نون کے اوپر کھڑا زبر چھوڑ دیا ہے. انا انذرناکم، إنا أنذرناكم عذابا قريبا. شاباش. يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر نہیں وقف کریں گے تو کیا پڑھیں گے؟ وَيَقُولُ الْكَافِرُ. آپ نے يَنظُرُ سنے بیٹا، یوم ینظر المرء غلط پڑا تھا ینظر کو، ٹھیک ہے؟ دوبارہ سے ریپیٹ کرو، یوم ینظر يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليت ترابا. دوبارہ سے ریپیٹ کرو، وَيَقُولُ الْكَافِرُ ويقول الكافر يا ليتني كنت ترابا. ٹھیک ہے، اچھی کوشش کی آپ نے. ٹھیک ہے، چلو میں پڑھا رہی ہوں آپ کو آیت نمبر 21 سے. إن جهنم كانت مرصادا. إن جهنم كانت مرصادا. للطاغين مآبا. للطاغين مآبا. لابثين فيها أحقابا. لابثين فيها أحقابا. لا يذوقون فيها بردا ولا شرابا. لا يذوقون فيها بردا ولا شرابا. إلا حميما وغساقا. إلا حما وغساقا. حميما وغساقا. جزاء وفاقا. جزاء وفاقا. إنهم كانوا لا يرجون حسابا. إنهم كانوا لا يرجون حسابا. میں نے مس کیا ہے. ہاں ٹھیک ہے. إنهم كانوا لا يرجون حسابا. وكذبوا بآياتنا كذابا. وكذبوا بآياتنا كذابا. وكل شيء أحصيناه كتابا.
وكل شيء أحصيناه كتابا. खड़ा ज़बर छोड़ दिया आपने, दोबारा पढ़े अहसैनाहु। وكل شيء أحصيناه كتابا. दोबारा से पढ़ो शैइन, आंखें खोल कर पढ़ो। وكل شيء أحصيناه كتابا. فذوقوا فلن نزيدكم إلا عذابا. فذوقوا فلن نزيدكم إلا عذابا. إن للمتقين مفازا. إن للمتقين مفازا. حدائق وأعنابا. حدائق وأعنابا. وكواعب أترابا. وكواعب أترابا. وكأسا دهاقا. وكأسا دهاقا. لا يسمعون فيها لغوا ولا كذابا. لا يسمعون فيها لغوا ولا كذابا. جزاء من ربك عطاء حسابا. جزاء من ربك عطاء حسابا. رب السماوات والأرض وما بينهما الرحمن. رب السماوات والأرض وما بينهما الرحمن. नहीं ना, रहमान, सॉरी वाली दोबारा से पढ़ लो। رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا. मैंने कहाँ तक पढ़ाई थी? आपने अर्रहमान तक पढ़ाई थी, तो फिर आपने आगे क्यों पढ़ी? चले फिर कोई बात नहीं। यौम यक़ूम अर्रूह वल मलाइकतु सफ़्फ़ा। यौम यक़ूम अर्रूह वल मलाइकतु सफ़्फ़ा। لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا. لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا. ذلك اليوم الحق. ذلك اليوم الحق. فمن شاء اتخذ إلى ربه مآبا. فمن شاء اتخذ إلى ربه مآبا. إنا أنذرناكم عذابا قريبا. إنا أنذرناكم عذابا قريبا.
يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا ويقول الكافر يا ليتني كنت ترابا. ٹھیک ہے. چلیے اب آپ نے اس کی پریکٹس کرنی ہے, اچھے طریقے سے اس کو پڑھ لینا, ٹھیک ہے؟ میں کروں گی انشاءاللہ. انشاءاللہ. چلیں دعا پڑھ لیتے ہیں. جی. سبحان ربك رب العزة عما يصفون. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والسلام على المرسلين والحمد لله رب العالمين. والحمد لله رب العالمين. آمین. چلیں جی, اوکے, اللہ حافظ. اوکے اللہ حافظ.